سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي وتر تمليتنا يوم رحوس حدش عامت نخلهم أوشتنا وزاين أب كل بوتاتات أب كل كورنعاتنا عالم زلهم إيرتراويان تخطاتلتي نايز مدبنا ونقع أبزا مجمار حدش عامت أبقى عنا عامت سلام فورن كسانة رقعتن معبالا بلسقنا كتكون النادمة ناي وتر تمليتنا يوم نايلو مارسنا دما العلا قداس نزلهم عبيت فصامتاتنا عالمنا حزنا لكم قريبنا لنا نعاقاتكم يمتنوا يوم كنمهار لهم نخل كنفلطهم زلنا كنستبل لهم زلنا زبلنا يوم تحستوتات سفح زغونة انتنا مسو بزخيد او عايدنا حزنا لكم متينا لنا تعبير تراز من جوت ناي اول سعيد حانت فيديو ناي بحكي ايرترا ابزمت زلو اب 2025 استراتيجينا شعبية نا ايرترا انتاي كون كم زغل بجهدو ترايدي كونس بسورون ملختي كم حلال في جميرة ملو الزخاء مستي اب إثيوبيا نريو زلنا أسلال فاني حيلتات استفلالي وغنا دنكسقاس وزلو شعبيا ان تايوان من كسقاس كجبر كم زخالن نتزلو حوافات دماء بخمي كتك عملي غوايه كم زلو دارقا بوك عجيرو ملو بسور زي كونه بوك عجيرو ملو نزكن رينا فعبيقن علمنا لك عبز حجزة لنا يا مدرخ نبيقت أخذ كي تغل كان ريتم فتننا لايك مكبار سبورت مكبار كسام مودا تمسانا مسنح العلا قدا سنة كلوي حيلة تحابيرة وين عفار حيلة تحابيرة أو 4 كيلو ناي سرعة لوطي نمقبار دليت كي معاقم خيه اللوها ما انتي نتقراي نسمر عقد كتخطقونك نتقراي مدفاي سلازي زي كلتين بخلتيهم زي السعارون تخينهم بجهل أن نتزودكم تخينهم كي أبتقراي زلو حشوية ناي بوليتيكا موداتا يبلون بزعبازي أبدا حارة مليسة كزارب كفتنية مجمريا جوهر محمد زبهال هذا ججف زخونة بوليتيكاوي كامبين جمير له one of them is كلتا فيديوهات كبكم يلان كنه جوهر أبي أحمد رعد فتير له 5 لود ما كابزخن جنزبينا بلو هي تنبغ بلو على ما يجن منجز مقل بقى من يا منجز قلب لان عسى يدر سلشي طولال ባለፉት 2 ዓመታት ተኩል ስንወተውታቸው በጆሮቸው ስንመክራቸው ስለምናቸው ስንማጸናቸው ፍራቻ ስለመሰላቸው ጆሮአቸውን ደፍነው ሀገርን ይዘው እየሄዱ እኛ እየወደቀ ያለ መንግስት ሀገርና ህዝብን ይዞ እንዳይወድቅ ከወደቀ በራሱ ጊዜ ይዘት ሀገርን አፍርሶ كابز تريوو زلهم كاب كتما ناب كتما كاب حدا بوتا ناب حدا بوتا أزي بزح تولادنا رومت رايدي دي ساتفو زلو ولا كل حزبي أي فلتني ببز حزب منسي ببز حزبي أبدقي أبي روبا ساتفو زلو اتزعبي بيزنا أوروما دما ويونا إثيوبيا دما أمريكا زلو أبزي قربا وان دما بمينيسوتا جميورا بأمريكا راوند رخ قبريو سلازي تب لايف كقبر كل 10 شح 3 شح لليون لايف يزريو زلو تي نقر سلازي جوهر محمد نبي أحمد رعدي يتشيلو 5 لون لنا the biggest change دما إيرترايا أبي أحمد نموت أتشجرو أبي إيرتراي كون بوجن إيرتراي كون معناته أتزعبي مدحنا أتقينو زنبرة أبز حلف حمش عمت أبز كرسي زلوا علومي نكلوز جبر مني شعبي ينيرو so now the biggest trouble نعو كون زغل شعبي كون مخانو من البعض ناي جوهر محمد دك أصلي تكليون تلو ناي شعبي هذا ما مليسو وفيل كم زحدركو قبل 5 خانين نفلت جوهر محمد تايز مزلو من قسم غمتا سرعات مغيار قال ملي أصل شي نايلو أبي أحمد كوفي الوزلو نحنا سرحنا اللي بلانو بحتر زبالي أبي أحمد أب كرسي كوفي الوزلو نحنا سرحنا اللي كيروز بهال سرح اللي نيرو حجنا دليل لنا من قسم غمتا دي كونه نتزلو سرعات نتي أبي أحمد وحدا سباتون تراينا خم بنقر دلي نازلنا بحتر زبالي ساعتها ملختي نسبي كرتاتنا بلولو مهنات يبلان بغربا لمينايو غرفيلنايو تمهاريلنايو لبميلنايو سلازعبي نعون مبنقاريت علامه قالوا تابتبتيز لهم شجر وني يبلكم ابن وحدت كادراتات ناتون نبنقار مخانو تسرح يزارب زلو بانجليش ون بقول لي خا ميديا بقول لي تفني لزلنا ابي احمد زيجيد نسمعني ابز خاسمعوا not trying you see something is right just because it has risk or then you don't try it you pass and say you know oh, I should have done that. You know, in Afaromo there is a proverb, you know, also, you know, also is, you know, it's like, what if? Right? So I don't, you know, in my life,
if I see something I need to do it, I will do it so that I don't want to, after I passed, I should have picked up that. I don't want to do that. So for my theoretical training, and this transition is something I studied and thought about it for years and years. So تريوا لهم already تي أجاباب أزراربانا يقوم ملكت جلملة كله أبقى متيتي خايو سبز سمارتيو بملكنا أبي أحمد كتري غلقة أبي أحمد كنزيلو هذا decent conversation بإنجليز كجبراي كلمة استزعفت أبو علاقة يدو كان بباي غاديو في الشيخ قبل الريال لنا 5 years maybe 6 years قريب له he cannot hold a conversation بإنجليش هذا decent زغون chat discussion is conversation is بإنجليش كجبراي كلمة and the funny part is تزحق كفالنا تدما page دلوا دقة خيدة يزور نيرة رواندا نيرة ساوث أفريقيا نيرة أمريكا نيرة يزبل but كساب لومي هذا بإنجليش تجبر conversation كزارباي كلمة ترجم لهم ترى ما أبزن حمش عم تماهيرون كعري قلنيرو he can't كمهارة يكلنيو كعري يكلنيو that's all he can do أبي أحمد تمزينيو ودايناتو دما ترى يلو بوليتيكا بسلتناتو أكايداناتو استراتيجيناتو كديناي بوليتيكاناتو كله ترى يلو أبايتا دما اتزعجز له حنفشفش له هاجر إثيوبيا يا تي أبزو وانزي سق إلى عزاب زنبره شعبيا مرقصناتو زنصرلو له كنتات يمثلالو بفلاي دما جوهر محمد بزحر ما قارجا دقفتنا يا أبي أحمد تايم زولو زلو ግብጽያት ትሞላ ዘላ አሜሪካት ትሞላ ዘላ ኩስታያት ትሞላ ዘላ ናበሉ በቲዮሪ ዳርጋኑን ካራክተር አሳሲኔሽን ምግባር ማዓት ሰፊዕ ዝኾነ ፕሮፓጋንዳ ይዝግበር ዘሎ now the biggest problem is when the biggest thing ኣብቲ ከባቢ ትቀርና አፍሪካ ብፍላይ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ድማ ኣብ ተራክ ጻወዝ ዝኽል ሓይሊ እንተሎ ኤርትራ ዝበሃል ሓይሊ ድማ ካብ ዜሮ ተበጊስ ይኮነን እዩ ዝእቱ ዘሎ አቢ አሕመድ ብትዕቢት ኣብ ልዕሊ ኤርትራ ኣሽካዕላል ክጻወዝ ስለ ዝፈተነ ኣሽካዕላል ናቱ ድማ ብኩሉ መንገዲ ክርየይና أبزي مجمريا أول سعيد كنزارب كلنا أول سعيد كاب زيرو تبقيس كم زي مسا كنفلت كنكلالنا ويون إيرترا شجر كقصقصيلون كم زي ماتو كل سبك جنزا بزلوي سلامتاي أبز حلفة زجبروا حنتنا جرا لابس معه. تقدم بفيت إثيوبيا يباربر في اللاغوتوان يفاد الرجج. تقليم مستر أبي أحمد ينن دقاق متناقرو. እኛ አጀንዳችን ኢኮኖሚያችን እያደገ ነው ህዝባችን እያደገ ነው ከምጽዋ እስከ ሶማሌ 5000 ኪሎ ሜትር ነው ሲሾሩ ትልቅ ሀብት ነው ልናለማው አልቻልንም ሌሎች ዘንድ ከዛሬ ያለፈ ነገንም ያለመቀ ካንትሪስ በዚህ በሆርን ምንለው ወይም ደግሞ ምስራቅ አፍሪካና ቀንዱ ምንለው አካባቢ ላይ ዘሞስት ኢንፍሉዌንሻል ሀገር ፈረንሳይ ነች የባህር በር ጉዳይ ለኢትዮጵያ አጀንዳዋ ነው ጉዳዩ ከዜጎች ቁጭት ስለዚህ እንታይም ኩብሉ ጀሚሮም ዘሎ አባቤል መንደብ ግድም ቦታ ክወሃበና አለዎ ዝድማ ሐሰብ ማለት እዩ ካል ዘረባ ያለና ጅቡቲ ምናልባት ጅቡቲ ክረክብዎ ዝኽእሉ ጸገም የብሉን እዚ ካላርስቲ ኤርትራ ወሲዳት ተደላስ ጉምቲ ንኺትጅ BBC ناب زغبرو صماو قال معتت ملس حتهم ابز خصنحكم اذنهم دغفلي ودحاو بوي BBC ابي اثيوبيا ابي احمد ناب سلطان كاب زمصات حيزو اجامرو دحان زمسلكوا انت نبره بزح كيصنحه وق تግራይ تخسيتو حجون انتخونه اب اوروميا ناب كللات امحران وقات اندقصلي طميت مفنقال ناي كتما نابرا ناو سرعات كاب من دفينو مالو ازدما نعوم كقاومو جميران BBC زغصل مرجع بزح رحق ايكوننمو نسخدما اب اوفيكو ابالن زيا انا كومنت غيرلا نيري اول سعيد دما نزيا كومنت خغبر بمخالو كاوشت ايرترايز وتصلو ابي اول احمد اول سعيد منكس ايرتراي كون زملسلو اول يدملسلو it's very important ابزو وانزي باول سعيد وتصربا مخات ميديا انا اول سعيد كساك ندي صلوا خمزلو دايركت لمنكس ايرترا ديرتيف انت ديتزاربو نا ايرترا اكايدا كون كم زغل اثيوبيان صبغيرم يمزفلطو now listen carefully نزياد زربا كمي كزربا ياول مريحنا تنيخا ابز قصل نا اثيوبيا بوليتيكا انتاي تراخلو كاي جوار قلطف تراخلوني انا لومي مصحفن مزرابن جمر كل قند مخنيات ازوم قلعو نبعال قلعه بشاشه نبعال قلعه بشاشه مالوتي ازوم قلعو مع مخ حدا جاي ماتيم زلو ابهلم زبله تعبيتن دنقورنان مالتي صقاب اذانو من امرو من دفينو مالو ازدما نعو من هاجرن كبيد حدا جاي سلازا انا زدليو مزراب يدلينالو انت يقبرالو مسلكا حجو نود بشاشاي نعنا نتقراين كهرم كله نا محرانا بوليتيكا معسكر تتقيملهم
ሕጂ ድማ ምስ ኣምሓራ ክዋጋእ እንከሎ ንኦሮሞ ጉልባብ ይገብረሎ ብስም ኦሮሞ ንኣምሓራ ምህራም ማለት እዩ እዚ ንኢትዮጵያ ብከቢድ ሓደጋ ሸሚምዋ ኣሎ ንሕና ምስ ኣምሓራ ምስ ተጋሩ ምስ ሶማሊ ዘለና ናይ ፖለቲካ ፍልሊ ብዝርርብ ብክትዕን ንምፍታሕ ንዓና ንዕኦምን ኮታ ንኹልና ትኸውን ኢትዮጵያ ምስራትን እዩ ዕላማና BBC ስለዚ ኣብዚ ቅጽል ምርጫ ክትሳተፍ ኢኻ ማለት ድዩ ጀዋር ሓደ ባህል ኣሎ ርእስ እንተለካ ኢኻ መጠምጠምያ ትገብር ርእስ እንተዘይብልካ ኣብ ምንታይ ኢኻ ቆቢዕ ትገብር ምርጫ ክካየድ ዝኽእል እኮ መንግስቲ ዝቆጻጸሮ ቦታ ምስ ዝህሉ እዩ ሎሚ ክልል ኣምሓራ ባህር ዳርን ዝተወሰነ ቦታታትን እንተዘይኮይኑ ኩሉ ትክልል ኣብ ትሕቲ ቁፅጽር የለን ኦሮሚያ እውን ከምኡ ኢትዮጵያ ካብ ዘለዋ 547 ናይ ፓርላማ ናይ ምርጫ ወናብር ኣብ ክንደይ ቦታ እዩ ምርጫ ክካየድ ዝኽእል ሕጂ ኢትዮጵያ ብዘላቶ ተጨባ ሕጂ ብዚ ኣወል ስዒድ ክዛረብ ከሎ ናይ ኣወል ናይ ንመን እዩ ኣድረስ ዝገብር ዘሎ መጀመርያ ኣወል ስዒድ ንጉዳይ ናይ ጆሃር መሐመድ ክዛረብ ከሎ ጆሃር መሐመድ I'm very sure ሻዕብያ እዛ ኣቓልቦ ክቦ ከሎ ቀሊል ሰብ ከም ዘይኮነን ክትጥቀመሉ ከም ዝኽእልን ምክንያቱ ንኣብይ ኣሕመድ ከኣልዮ እንድሕር ኮይኑ ክቐርቦ ክኽእል ኣለዎ ኣብ ጥቁ ክመጽእ ኣለዎ ኬንያ ጋራንቲ ክቦ ይክሉን እዮም ስለዚ we might hear something ብፍላይ ጆሃር መሐመድ መን ዝያዳ ይደፍኦ ኣሎ ብድሕሪ መጋረጃ ምስ ግዜ ናነፀረልና ክመጽ እዩ ግብፂ ኢዶም ክእሉ ኢድ ክልዎም ከም ዝኽእል ፍሉጥ እዩ ግብፂ ኢድ እንተለዎም ኢንዳይሬክትሊ ኤርትራ ድማ ኢድ ክልዎም ከም ዝኽእል ኢና ንርኢ ዘለና መንግስቲ ኤርትራ ምስ ጆሃር መሐመድ ክሰርሕ ገለገለ ሰባት ኣለዎ ጆሃር መሐመድ እኮ ናይ ኤርትራ ወደብ ዝሰልዮ ኩሎም ኢትዮጵያውያን ሓደ እዮም ናይ ኤርትራ ወደብ ዝዘሊ ገለ ዝብል ኣሎ ኩሎም ሓደ እዮም but there is a tactical strategy أبي أحمد شعبي خمسة ألبوم كم زغل ويبون وشلاق مخالط فيه وما ينبرد tactical strategy ناتهم قد من نير مجمرات على يوم هو حد بهالكادر سلزنا برا ويبون تي إليت نايت جراس سلزنا برا نعون مهرام مسيت أنك تمحزن لك أرجعون لهم زي نتي شعبي أنا زي نوع تمكرز الله وياه حدش نقرأ يكون أنا أعتقد قدام يسأل أيوه هو حتى نيرون هو حتى نملاي بزخون يقول كخدوس أجمع يبلومن نابي أحمد تتقيمه من شعبية نتي هو حد زبال كابت بوليتيكاوس أوتا قال لي فمر له completely game over كجبروي دلنا رمجن isolated بريتوريا زبال بأمريكا مخانيات إحنا تملا أوكي جن كابت بوليتيكاوس أوتا اليوم ماله تعريو أبي أحمد أي سمارت تغير نعم نسد ما بقمت علو هو حتى تقيمه نشعبية قال لي زبل مونت بحر مليس نقص خوني اللي ده حسنيرو حساب حما غيكونن جن حساب كاد ما أب جبريس نكتة تجبرت خين كعقم خلوا قالوا سجسي أمريكا تتقيم هذا قالوا ده يدبل نيرو it didn't work شعبيا جن meticulously بركة بلان غير زخيديو أشي اللي خاز جبره تبتب هيكونن أبحث يرجع يكونن ويرجع زي خوز ضلهم يخليه نتبلان ناتهم لما تجبارجن نوح كسر حز قولون نابون مبسح دما أب تحتي عون قال زبل شجرن كوفيلهم كتسمى مزخولية لك كم تقال سنة هزبيرترا كندي مرة شجرن حليفك نعبس على خاص عرض خلت مسا لما حجمت التاريخ دقام له واقع يخفل كمالته يكونن اجي نجوهر محمد راي نمدقاف كم زي يكون لكن بين انا تيرمو انتهى فيديو بملا ابد منالاتكم ننشتك كفال ترى انا شيرز قبل لكم زي صفحه كفالناتا زدربك كفال زي بلا فيديو سلازخونه كيتكم ابتد منا سمعوا ناول سعيد ما اتبابعوا لنا نتوم نزسرح زقبر زلوا اتبابع because we really need كم زعينت conversation كم زعينت برتع ملسي دما كابيرترا ندلنا يرناينا عندنا توم ياكل لنا بسمعوا مج ሀገር ጉዳይ ረስተው አብዛኛውን የቃለ ምልልስ ጊዜያቸውን በሌሎች ሀገራትና በኢትዮጵያ የውስጥ ጉዳይ ገብተው መስተዋላቸውም ለብዙዎች አግራሞትን ፈጥሯል። ኢትዮጵያ አጀንዳ ናይ ገዛ ርእሳ ነዲፋት ተንቀሳቀሶትሉ እዋን ኣብ ታሪኻየን በብኩን ናይ ሃገረይ ግን ብዝርዝር ከስተምህረኩም ብውልቂ ክንጅምር ተጋዳላይ ኢሳያስ አፈወርቂ ኣብ 1966 ንበረኻታት ኤርትራ ገድሊሉ ክወርድ እንከሎ ቃል ስብስሩ አንጻር ስርዓትኩም ይነሩ ጃንሆይ ዘይ ባሕሩ ምስጠመተ እንቢሉ ቁንቁል አፉ خدفዩ ንእስነቱ በረኻታት ኣብልዩ ሲዒቡ ብባረኾትን ቅድምናን ሶቪየት ሕብረትን አሜሪካን መሻርክታን ኣብ ቆረሻት ተሰቕለ ደርግ መጽዩ እዝውን ቀይ ባህራችን ክብል ምስ ጀመረ እንቢታ ኤርትራው ገድል ዛይዱ በመሪሕነት ተጋዳላይ ኢሳያስ አፈወርቂ ሕጁን ዘይምድሩን ባሕሩን ጠመተ ደርግ ቁንቁል አፉ ተደፊኡ ልጊሱ ድሒሩ ዝመፀ ስርዓት መለስ እዝውን ነታናይ ቅድምና አጀንዳ ክፍርመላ ጊዜ ይወሰደሉን ባሕሩን ዘይምድሩን ክግብት ምስ ነቐለ
ሕጂውን ብመሪሕነት ተጋዳላይ ኢሳያስ ኣፈወርቂ ተጸፊዑ ቁንቁል ኣፉ ተደፊኡ ልጊሱ ድሒራ ዝመጸት ሕንጻይ ጃንዳውን ባሕርን ምድርን ምዝጥርር ኣጀንዳ ቀጺላ ሕጂውን በኣላይነት ተጋዳላይ ኢሳያስ ኣብ ዊልቸር ኮፍ ከም ትብል ተገይሩ ስዒቡ ዝመጸ እዚ ሎሚ ንፋናን ኢቲቭን ዝኣመሰላ ፓፔታቱ ልኢኹ ዘስተንፍስ ዘሎ ብሸልካፍ ኣጀንዳ ኣብ መጻብብ ሱዳን ኤርትራ ኢትዮጵያ ሶማል ተኸርዲኑ ብእምቢታ ደቂ ኢትዮጵያ እንዳተጸፍዐ ትልኽ ዝብል ዘሎ ብጭቃ ሲአይኤ ብድለላ ኣባዱላ ብባርኾት ዘ ፋሚሊ ፕሮስፔሪቲ ብምርቓ ጻዕዳ ገዛ ኮረቻት ተረከበ ዕሸል በሻሻ ኣሰር ዝሓለፉ ስርዓታት ባሕሪ ኢሉ ነቒሉ እቲ ነዚ ግጥም ከይተሓልመ ፍቱሕ ዝገብሮ ኣብ ዘበነቲ ንኹሎም ስርዓታት ኢትዮጵያ ቁንቁል ኣፎም ተኸለ ተጋዳላይ ኢሳያስ ምዃኑ እዩ ሕጂ ዕሸላት ፋና ሓንቲ ሕቶ ክሓተኩም ኣበየናይ ግዜ ይባ ናቱ ክገብር ዘይናቶም ዝገብሩ ናትካ ዘየግብሩ ተግበርቲ ተልእኾ ጎይቶቶም ዝኾኑ መራሕትን እንዳተበራረየልኩም መኣስ ይባ ናቱ ክገብር በተለይ ደግሞ በህገ መንግስት መስተዳድር ብርቅ በሆነባት ሀገር የኢትዮጵያን ህገ መንግስት ለመተቸት የሞከሩበት መንገድ ሌላው አስገራሚ ገጠመኝ ሆኖ ተስተውሏል። ህገ መንግስት ዘይብላ ድማ ኢልኩም ናይ ዝመልሲ ጀዋር መሐመድ መሊሱልኩም ኣሎ ሀገር ክትህሉ ኮለዋ ህገ መንግስት ክሰርሕ ጀዋር መሐመድ ኣብ ናይ ኢትዮጵያ ፖለቲካ ጉሉሕ ስፍራ ካብ ዘለዎም ደቂ ኢትዮጵያ ኮይኑ ንናይ ኦሮሚያ ዝግበሩ ዝነበሩ ቃልስን ተቃውሞን ብዝርአን ዘይርአን ዝቃለስ ዝነበረ ናይ ቄሮ መራሒ ኮይኑ ኣብ ኬንያ ናይሮቢ ይቕመጥ እዚኣ ዕለት 20 ዝገበራ ቃለ መሕተት ንህልው ኩነታት ፕሮስፔሪቲ ፓርቲን ንወዲ በሻሻን ብዓባያ ኢትዮጵያን ናበየን ደልህፁ ምህላዎም ኮፍ ኣቢላ ተርኢ ብምዃና ንቲቪ ፋና ክጋብዞም ትግርኛን ኣምሓርኛን ዘይክእሉ ከይኮኑ ባዕለይ ናብ ትግርኛ ክተርጉመሎም እቲ ሕቶታት ናይ ቢቢሲ ኣምሓርኛ እዩ ከም ዘለዎ ተኸታተል ኣብይ ኣብ ስልጣን ካብ ዝመጽእ ኢልዩ ዝጅምር ናይዚኣ ሓጻር ኣብነት ወሲድና ክንመለስ ኢና ሕጂ እንታይ ኢና ንርኢ ዘለና ኣብዚ ንጹር ክኾነና ዘለዎ ኤርትራ ትክክለኛ መርገፂ ወሲዳ ከም ዘላ እንታይ ኢና ንብል ነርና ንሕና ኣብዚ ቻነለይ ክንደይ ግዜ እንታይ ተዛሪበ ኤርትራ ምስ ኢትዮጵያ ዘለዋ መርገፂ ክስተኻኸል ክኽእል ኣለዎ ንነዊሕ ዓመታት ነዛ ሃገር እዚኣ ንኸይትፈርስ ነዛ ሃገር እዚኣ ንምድሓን ብዙሕ ዋጋ ተኸፊሉ ከም ዘሎን እዚኣቶም ግን ኩሉ ግዜ ባህርናቶም መምስተዓሞም ንኤርትራ ዋጋ ንክኽፍሉ ንኤርትራ ንምውሓጥ ንኤርትራ ንምጥፋእ ንኤርትራ ንምድምሳስ ተዘይኮይኑ ሓልዮት ናይ ህዝቢ ኤርትራ ወይ እውን ህዝቢ ኤርትራ ንኽጠቕሙ ከም ዘይሰርሑ ስለዚ ካብዚኣቶም ተስፋ ክቁረፅ ከም ዘለዎን ካልእ መንገዲ ክናደ ከም ዘለዎን ወላ ሓንቲ ዝመፅእ ነገር ከም ዘየለን ንርኢ ነርና ኤግዛክትሊ መንግስቲ ኤርትራ ድማ ኣብዚኣ ነጥቢ እዚኣ ሰሚሩ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ቢካዝ እንታይ ዘርእየና ዘሎ እዚኣቶም ተስፋ ስለ ዘይብሎም ነዚኦም ሰባት እዚኣቶም ንኣብይ ኣሕመድ እንታይ ኢልዎ ኣብዚ ንሪኦ ፀናሕና ሓደ ብሓደ ብቁልቁል ኣፎም ከም ዝገበርናዮም ክወርድ እንከል እዚ ትሪእዎ ዘለኹም ስእልታት ሓደ መልእኽቲ እዩ ኩሎም መራሕቲ በብሓደ ቁልቁል ኣፎም ከም ዝኾኑ ነጊርዎ it's a very clear ከምዚ ብግምት ዘይኮነሲ ቦታኻ ኩርስኻ ኣበይ ናይ ሓደጋ ወዲቑ ከም ዘሎ ዝብሎ ዘለዋ ስእሊ and this is the reality እቲ ኩንነት እዚኦም ኩሎም መራሕቲ ሓደ ብሓደ ቁልቁል ኣፎም ዝገበሮም መን እዩ ኣብይ ኣሕመድ ናይ ኤርትራ መርሕነት እዩ ህዝባዊ ግንባር ሻዕብያ ኤርትራ እያ ከም ገይራቶም ኤግዛክትሊ ሕጂ ንዕኡ ኣብ ኩርሲ ኮፍ እታ ኩርሲ ናብቲ ከም ትቕፅል ዝገበረ መን እዩ ንሶም እዮም ነይሮም ሕጂ ድማ ኩርስኻ ኮፍ ኣቢልናካ ዝነበርና ኩርስኻ ንቁልቁላት ክንገብራ ኢና እዮም ዝብልዎ ዘለዉ now the question ትሕቶ ኣብይ ኣሕመድ እንታይ ምርጫ ኣለዎ ወይ ኣብዚ እንታይ ክገብር ዝኽእል ኣብይ ኣሕመድ ካብ ዝንንሄው ንክቕፅልሲ እንታይ ክገብር ኣለዎ ናበይ ገፁ ክንቀሳቐስ እንታይ ስትራቴጂ ኣለዎ እዚኣ ከምዚኣ ኣብዚኣ ቁልቁል ገይሮማ ዘለዉ ስናገነቢ ትሕቶ ካብዚኣ ናይ ኣብይ ገይም እንታይ ክኸውን ይኽእል ኢና ንብል ናበይ ገፁ ክኸይድ እዩ እንታይ ክገብር ክፍትን እዩ ሕጂ ግምት ናተይ ብዙሕ ግዜ ተዛሪበ ሓደ ግምት እውን ኣይኮነን ኤቭሪባዲ ኒው ዳት ንጅቡቲ ከይዱ ይቕረታ ክሓትት እዩ መጀመርያ ማለት እዩ ፈረንሳ መፅያ ኣብ ደገ ባሕሪ ብሕጋዊ መንገዲ ከም ንረክብ ጌራትና ኢሉ መን ከኸልኪልካ ነይሩ በዓልካ ፀጊብካ ሃሊልካ ዝኸድካ ኢኻ ነርካ ተበሊስካ ድማ ኣብታ ቦታኻ መፂኻ ሕጉብጉብ ክትብል ኢኻ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢና ተሰዲዱ ኣሎ ተወዲኣ ኣላታ ገይም ተንበርኪኹ ኣባክልምን እዩ ካልኣይ ምስ ሶማልያ ይቕረታ ሓቲቱ ኣሎ ምስ ሶማልያ ዘሎ ጉዳይ ሰራዊቱ ተፀርጊፎም ክወፁ ምዃኖም እዩ ዝንገር ዘሎ ስለዚ ኣብ ልመና ኣትዩ ኣሎ በጃኻ ገለ ሰራዊት ናተይ ገላታውን ተረኸብና ውግደፈልና ኣብ ምባል ኣትዩ ኣሎ ኣብቲ ከባቢ ተንበርኪኹ ምልማን ጥራይ ምርጫ ዘለዎ ወላ ሓንቲ እታ ኣጀንዳ ናይ ባሕሪ ትብል ክጥቀመላ እዩ ቢካዝ ነቲ ውሽጣዊ ፀገማቱ መሸቀጢ ስለ ትጠቕሞ ዘላ
بحردو قلو دو كبل بدي حرما قارجا جن أب كميز بلا عزقت أتيخم زلو مغنياتو اتونكو كور بيز ناتو نعود تطو قبلو زخل زنبرز بحال حزبي مانيو أورومينيرو أورومدما تلاعيلهم بعل زي لك نتو كورناتو كهرموز غلو بعل جوهر محمد يوم بعل جوهر محمد تقبلنا تالهم بزبروما كأمنوز غلو يوم تزاريبهم أب سلطان كاسل زي اللو كل نجار تحجز ولا شجر نخشطك عليلي نايدق حيلتات كعجز واد ما جبت زبحال الله حيلي ندونا ترامب بزلو جوهر محمد دما كريديبيليتي أبروما سلوزلو نعود فيو بتدما ناي أوروما ناي محرا اللي نايفانلو ناي تجرح فشفشالو كل نزات أمير كحسكا نأبي أحمد ندعو حفن من الرباي بكل من قدك سرح على مخانو جبت نزن مقبار كاب كايرو يكونون كسرحوه كاب سوماليا يم كسرحوه مخنياتو أب سلام كوينهم كأتو يوم وخلا زراربا بسوماليا متيوم بقى تانتك على أب سوماليا أب بكل الصومال زجبر ديو ناي أوروما زجبر كالسي نتناي شندي ولا ناي كالي بقى تا بوت هدراون كت إيدهم كتول خمس غلو بنيو دما بكل الأم حرام متيوم نفانو بقى تا إيدهم كتول خمس غلو كتفلت تتكلم لك تحطه جبت بقى تا إيدهم كيتو خلوني تبيع يكو عصرة لأن بلا الله يلولو زي جوهر محمد كاب حجر أنا بيك قصل انتهي كجبر for sure شعبي هذا ما يدكو تيجي مغنياتو لولا وننا يرترا قد فرت فتينكا رجيم تشينج خجبري أبا اسمران دحريلكا بحر كمالس يندحريلكا من قصة بيرترا زولو كفنكولا يندحركا بحقراو تلفزيوناتكا the next step شعبيا بير تي في كونن كزاربلكا أبتناتكا برودكاست مج يكسر حلقة هذا معلتي سرحنا توجن جميرو خمسة آلاف فلوتيو عندي حنفشوش في تجراي نريزل لنا تجراي زبها الحنفشوش كسب زلو أبوك سلطة يكلني أتون كخو جبرز غلنا بيرترا حما زخواني يكون سجوم تا بيرترا خو جبرز غل حما بمن قدي تجاري خو جبرز غل تجاري حيزي خو جبرز غل كاب تجراي وتأي زخواني نجار جبراي يكلني تقلي ناي تجراي خا أوشت أو حنفشوشاتيو لحد حدود زبالة عزلو زبي سلازي the question rises شعبي أنتي جيم كساعتي خلابزي نجزيه كن قد فينا أبنتات يعطوني but definitely إذا حجي أول سعيد زبالة كريا خلوقاني there's a clear strategy تقولي شعبية حفيلي متأخم زلون حفيلك متأخم لدما بوليتيكاون ببوليتيكاون من قدي بسمي عدة يكون بوليتيكاون من قدي زي حج سمعوها تلفزيون فنان كلنا بروسبريتي تلفزيوناتن اتناي بوليتيكا نبي زغونه بريزيدنت هاجري ايرترا تغادالاي إسياس أفوركي نملس زيناوي السريع كاو زلغا حق منغستي هاجر بخمو يتسرحن يا مبالو ابي نيرو تيغا ملس مسؤوليا اذا سند زيا قد زغونه يكون قال سبي خطري هذا الخنصا درافت كونستيتيوشن فدرال ديموكراتيك ريبابليك اثيوبيا بيبيع دقيمة بيبيع وأتعمل سند زين إثيوبيا ذو يكون نزخنا حجر يكونن كم زي يركا حجر كتسرت هيتغلناها نابزي يدل سجمات كوتتي سبحان الله ناب رسمي مستجرها كتقوى عطرو ندحريت كتمرسوين على سجامي خون سلازي أنا زي سند زي عنك 30 شعتن ترى يكون نتسجم بملو تتحسو منفصون تي حسابون أبي إثيوبيا خسر دخل يكون زي من السجام كفترة حق منقصي بحر الله وهاجر يستكبر سماو حق منقص استكم انت زغون نهاجركم متغمه زمت ادب تراز صاوتو لزلو ندفي من دف كوين هاجركم افصم مسحق ابصحيوان نو ترفستالي مزخونت انقص تحيزاتا وسنا حيزان لا مالليت حجي متكل لي زدحن حق منقصتي اب تفرارد اللهم نزي تنتنو من لزيناون اثيوبيا بفنجي خم حدرا الو اما حديروا دما انه سغابلوم ززمت شمونيا ريموت تركيبون دافن جورو نبرال نملس إذا حق منقست زي ني إثيوبيا يتقم نقربا بتا يتقم إليو إلكم مرح هاجري حق منقستهم أي تزاربولن إثنا عنازلكم جيجاتاتي تزاربولو بزعباز ملكة النام الزراب دما مسلي كلك من نايو إلو لكي من نادما إننا وقا خفلنا حزبي ناب زمن مسافنتي من لسني إثيوبيا نابينا زمن مملاس يسرح زلو ناي صحيتو إثيوبيا ناي منيليك إثيوبيا ناي تدرس إثيوبيا زلخاخم حق منقستنا ريفات تصلل هاجر تاريخا ازي نقول لنا يتأكمن يوم بال جيجو أبيو
ናይ ሃገሩ ገዲፉ ናይ ጎረባብታ ሃገራት ክትንትን ትርጉም ኔሽን ቢልዲን ኣምር ስለ ዘይብልኩም ተፈጥረ ድንቁርና እዚ ኣብ ጽውጽዋያት ምንባር ግደፍዎ በአብረር ተወረ ኦልድ ስታይል ብዝኾነ ናይ መናውራ ዜና ዝፍኑ ተልመዴናት በዓሰብ ክመጽእ ሓሲቡሎ ዝብል ዜናው ንፍተን እዩ ፋናውያን ሓንቲ ሓቂ ክደግመልኩም ኩናት የለን ሬድዋን ሁሴን ዝመርሖ ምስ ህዝቢ ዓፈር ተገብረ ሉቕመጽመጽ ህዝቢ ዓፈር ሰበብ ከይተምጹልና ሰላሒልኩም አልጉሱ ከም ዝበሎም ነቲ ዝለኣኹኩም ሕቶትዎ ክነግረኩም እዩ ካብኡ ሓሊፉ ግን ትረፍና ዓሰብ ብግብር ክመጽእ ኣብ ዓራቱን ከሎ ብዛዕባ ዓሰብ እንተሓሊሙ ጥራይ እቲ ፊልም ብትራጀዲ ኢትዮጵያ ክዛዘም እዩ ወዲ በሻሻይ ዕንድርን እዩ ኣይበሃልን እዩ ግና ውግእ የለን ኢትዮጵያ ሎሚ ንግዳም ዝወፅእ ውግእ ክትፀውር ትኽእለሉ ቁመና የብላን ውግእ ዝሓስበላ እንተልዩ ዓሻ ጥራይ ምክንያቱ ንገመል ድላይ ካፅዕን ፀኒሕካያ ሕቋት ሰብራገን እታ ናይ መወዳእታ ቀሸምያ ዝበሃል ኣሎ ምስ ኤርትራ ዝፈተነላ መዓልቲ ድማ መስበሪት ሕቆ ኢትዮጵያ ክትከውን ከም ኩሎም ኣብ ዊልቸር ኮፍ ዝበሉ ስርዓታት ክለምስ ናቶም ገዲፎም ዝበሃል የለን ኢትዮጵያ ትኽተሎ ናይ ፀድፊ ፖለቲካ ንኤርትራ ስለ ዝጸሉ ኤርትራ ብማይክሮስኮፕ ክትከታተሎ ግድን ተራተንታን እኳ ህላው ሱዳን እከታተል አንፈተ ጉዕዞ ትግራይ ይሰምዕ አሳጉማ ሶማል እከታተል በአርባዕቲዩ ማዕዝን መንደቁ ከይፈርሶ ዘይከታተል አቦ ገዛ ይነብራሎ ባህል ዲው ቦሎፎን አብ ርእሱ ከይወድቆ ጥዕና ዚንጉ ዘይጎድሶሎ ዲ ኮይኑ መንደቅ እንተፈሪስኮ ጎረቤት ካይና በኻዝ ወደቅ ኩነታት ከባቢው ዘይቅልብ ከም ወድ በሻሻ ጊዜን አርባዕቲዩ ማዕዝን መንደቁን ዘይጥምት ከም ፈረስ ልጓም ገይሩ ንቅድሚት ዝሃልል መራሕን ተሊካ ከጋጥመካ ዝኽእል ፀገም እዝኒ ኢትዮጵያኹም ንጎሆ ዘጋጥማ ዘሎ እግርግር ይዝወልን መራሕ ሃገረይ ኣብ ጋሽ ዝነጠበት ማይ ብኒል እንታይ ትቕየር ኣባይ ታወሪዱ ዝከታተል መራሒ ወድ በሻሻ እንታይ ምስ ቆለሰይ ፈኽፈኽ ኢሉ ዝነፍጽ ክፈልይ እወ ክሽነ ወድ በሻሻ ከይተረፈ ከታተሎን ፈረኻን ንሱ ድማ ትርጉሙ መራሒ ራእይ ዘለዎ 34 ዓመት ንቅድሚት እናሓሰበ ዝትልም ንሱ እዩ መራሒ ኤራ ጽባሕ ካብ ኮረሻይ ክእለሞ ድሕረይ ዝመፀ ይምጻእ ኢሉ ሃገርን ህዝብን ብጥሙር ንባዕዳውያን ሰብ ረብሓ ዘረክብ ተራ ሰብ ኣይኮነን መራሒ ሃገረይ ኣርባዕተ ዙፋናት ጸፊዑ ዓሊልኩም ኣሎ ናይ ዝፍሉይ ዝገብሮ ግን ብኢድ ኤርትራ ዘይኮነ ብኢዱ ጎፁ ይጸፍዕ ምህላዊ ካብ ዓመትን 6 ወርሕን ዘይተሓልፍ ዕምረ ስልጣኑ ግና ኣብ ፍጹም ተኺላ ንዝሸማ ዘሎ ሃገርኩም ክትሓስቡ ይግባእ እምበር መንግስቲ ኤርትራ ካብ ፈለማውን እንተኾነ ሓንቲ ርግእትን ስምርትን ኢትዮጵያ ክትውልዩ ጻዕሩን ድሌቱን حق ንምዝራብ መንግስቲ ኤርትራ ናይ ሰላም ሓይሊ ምዃኑ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነት ዓለም ፈሊጡ እዩ ዘሎ ሓዙ ኣብነት ኣብ ሓደ ግዜ ኣማኻሪ ወዲ በሻሻ እንታይ ንርኢ ኣለና መሲልኩም ኣብዚ ናይ ብሓቂ ንጹር ዝኾነ እዩ ሕብእብእ ከማን ገዲፎም እዮም ሕጂ ከይትንከፉ ዶ ገለ ከይከውን ዶ ፕሮቮኬሽን ከይፈጥሩ ዶ ዝብል እንተታት ዚሮ this is a very very clear ንጹር ዝኾነ መልእኽቲ እዩ and I like this ናይ ብሓቂ ንጹርነት ክህልዎ ኣሎ ተሪር መርገፂ ኣንጻር እዚ ኣንዳራ ካይደና ኢትዮጵያ ስለምንታይ አብይ አሕመድ መጠን ስቕ ዝበልዎ መጠኑ ሓደገኛ ገበልና ተቐይረ ክኸይድ እዩ ንኤርትራ ሓደጋ ስለ ዝገብራ ይኮንኩም ከም ዝብል ዘለዎ ህዝቢ ሞቢላይዝ ገይሩ ሽግር ክፈጥር ስለ ዝኽእል ስለዚ ብኣጉ ብጣዕሚ ንዕዑ ጥራይ አብይ አሕመድ ካብ ስልጣኑ ኣብ ሓደጋ ከም ዘላ እምበር ንኢትዮጵያውያን ካባኻ ንላዕሊ ንሓል የለዎም እዮም ዝብልዎ ዘለዉ ሕጂ እውን this is a very good strategy ክትፈልጡ ኣለኩም ኢትዮጵያ አንጻር ኢትዮጵያ ገናቲ መለስ ዝበሃል ሓደጋ ክገብረልኩም ከሎ ንህዝቢ ኢትዮጵያ ጽቡቕ ንኽህሉ ተመኒና ኢና መርገፂና ድማ ይቀየርናን ዓንደርቲ መራሕቲ እናመፁ ዝፈጥርዎ ዘለዎ ሽግር ንዓና ንዓኻትኩም ድማ ብቐንዱ እዮም ዝብለዎም ዘለዉ ስለዚ ኩላታ ተቃዋማይ ፋኖ ኣድያ ጆሃር መሐመድ ድዩ ሸነ ድዩ ስግንጢር ድዩ መንግስቲ ኤርትራ አንጻር ኣብ እምበር አንጻር ህዝቢ አንጻር ዝኾነ ይኹን ኢትዮጵያዊ ሓይሊ ከም ዘይኮነ ንጹር እዚ ኸኣ ስትራቴጂክ ቪዥን ንጹር ዝኾነ ኩነታት ወላ ኣቢውን ከምኡ ክገብር ይፈቲኑ ነቲ ረጂም ኢና ክንቀይሮ ንፍትን ኣለና እዩ ክብል ፈቲኑ ኣብቲ ዝሓለፈ በት ናይ አብይ አሕመድ ረጂም ቼንጅ ካብኡ ዝሕይሉ ፈቲኖም ዘይተዓወትሉ እዩ እቲ መድረኽ ድማ ህዝቢ ኤርትራ ነቲ ቀደም ዝተፈተነ ዕንዳራ ናይ ሓያላት ኣምኪኑ ኣብ ጉዳይ ምዕባል እዩ ዝጥምተሉ ዘሎ እዩ ውሽጣዊ ሓድነቱ እሐይሉ ኣብ ዝኸደሉ ዘሎ እዩ ዝፍትን ዘሎ ንሱ ኸ ቃልቃል ትብል ዘላ ሃገር ትፈራረስ ዘላ ሃገር ልክዕ ሽምዓ ተቃፂላ ዘላ ናይ ታሕቲ ደረጃ በፂሓ ዘላ ኣብኣ ኮይኑ እዩ
أتا شمعنا تي بخمي يدفع مزقرباب تي بخمي سلام جيري نزوشت أو قداي يحجزون كن زبل أبسون كف زلق حجر هيزو نخالط حجرات كورر يهيلو استراتيجي دمرته ناي بحق حدا جنيا استراتيجي and we can see شعبية أبز قداي زين تترى أنا خا كندق زي تزاربه إذا عدل زي كتملت يبلا قبتي إثيوبيا كتبتاتن يدليل له مغنياتو قداي ناتو كاب منقسنا منقسك سجاجر كله مليش كم زبس يريل له حالات حيل تهدما نا إثيوبيا هلاوي كم حيال كوينا ناخد كيد أبتزوبات زدل حيلي لنا أبتزوباتيا حيال إثيوبيا كتولو زدل even جبتونا يدلني كتوصل لكم مغنياتو أنت حيلت إثيوبيا كان مرجعتات قبل كم زغلزت مال أبار يوم الله أتي كاب إثيوبيا زخصب زلوا جبتون تكون حيال إثيوبيا يدلني كم إثيوبيا كم حجر كتتصل يدلني كن حيال تكون يدلني مغنياتو حدا قاس ولا زخونة نعول لذي أبتزوبا يكون كابتزوبا رحق إلهم زلوا حيلتات حيال إثيوبيا زدلي حيل كم زي لنا رلنا نالوات أمريكا كنبل خلينا أمريكاون أبي أنتي كجبرهم كم زخالر يوم الله قديفوهم نبريكسن أبكالن كعند ريفتن كم زليري والله عدل انت رقيبو كي كاردي كبون كم زغلا يطفوني كابز مس مجمرياون مش شعبيا خوينا صارنا خيفتينو جدما بريكس كسك حد يفتنالو يمزول زلو سلازي بكل منقدي بأبي حمد زتحقوس ابت كبابي يلا سوماليا تزعبي حد غناتهم اسمو خان فليطم الله السودان بمنقد حميت غيرز غبرم زلو يري والله سلازي there is nobody ابت نيبرهود ابت كبابتي باعتاتهم زحقوس باي ذا واي دبوب السودان ناي ابي سراويتن منقستن اوشت دبوب السودان اتيو معدنات يوص كم زلو يخسر له سلازي بكله وجن كينيا وين انت تكونوا بوقتات بعتاتهم قصنات كم زي يكونوا بزوج زي قال يصبني رم اللي تا كينيا اذا سبزي ناي اباي اورومو ما يلوك غبرز في تنزلو ني كينيا وين حدا قام خانو قال يصني رابزي كن اكزام تلكون يرس سلازي اتي كونتات ناي ابي احمد عند راس لزلو نمان نمسب مش شعبيه كباستغيل دما قالوا قرابت بيم زريو نت منبرو كزو حصل واغا زخفلوا منغستي شعبيا مسوك باس ندحر زخيت كوينو سبزي مزن نوح حسيبكا كسرح كم زيكل فول ستوب كلاتهم حيلتات ابتزوبا زلو سمامعوا لحكيم از بمنقدي اول سعيد متدما نصور ነገር ህዝብ ኤርትራ መንግስት ኤርትራ እንተ አይነት መርገጽ ከም ዘሎ ኣብ ኢትዮጵያ አኪድልሎ እዝኻ ንኤርትራውያን እታ ቀዳመይቲ ተድልየና ኩነታት ያብዚ ቻነል እዚ ሲዕ ግዜ ሰብ ዘልያ ነገር ተሎ ኤርትራ ክትቆርጽ ኣለዎ ነዛ ሃገር እዚያ ምዝያ ዘሎ ዝኾነ ይኹን ዝምድና ንኤርትራ ስቃት ዝፈጥር ክሳብ ዝኾነ ወይ እውን ኤርትራ ትገብሮ ዘይኮነስ ቶም ኢትዮጵያውያን ክንምንታይ ማሓዙትና ክኾኑ ይብሉ በኣፎም ብውሽጦም ንኤርትራ ደምሲሶም ዋጋ ኤርትራ ክነብሩ ዝደልዩ ዳ እምበር ንኤርትራ ከርብሑ ዝደልዩ ከም ዘይኮኑ ብተደጋጋሚ ዝሓለፈ 50 70 80 ወላ 100 ዓመታት ተኸይድካ ካብ ኢትዮጵያ እንትርፈ ስቃይን ሽግርን ፅቡቅ ነገር ኣይረኸበን ህዝቢ ኤርትራ እቲ መንግስቲ ድማ ቆሪፁ ናብዚ መንገዲ እዚ ብምኻዱ እቲ መንእሰይ ድሮ ወዲኡ ነይሩ እዩ እቲ መንግስቲ ድማ ነቲ ዝነበሮ ሰፊሕ ኣረዳድኣ ገዲፉ ብትክክል ኢትዮጵያ ኣብ ትሕቲ ኣብይ ኣሕመድ ኣብዚ እዋን እዚ ንሓዋሩ ድማ ብዝመፁ እውን ብትክክል ዝኾነ በዛ ኣወልቲ ዝዛረባ ዘሎ ብፍላይ መንእሰይ ኤርትራ ልክዕ ካብ ልቡ ዝደልያ ነገር እንተሎ ኢትዮጵያ ዝበሃል ስጉምቲ ክወሰደሉ ኣሎ ስጉምቲ ምሳድ ክፈርስ ድዩ ዘሎ ዋላ እንተወሓደ መንግስቲ ኤርትራ ተሪር ቀይሕ መስመር ክህልዎ ከም ዘለዎን ኣብይ ኣሕመድ ድማ ክልተ ሰለስተ ግዜ ከም ዝሰገሮን ስለዚ ኣብይ ኣሕመድ ንኽድሕን ዝኾነ ይኹን ኤርትራ ተበርክቶ ምናልባት ንክወዶ ባዕሉ ክምሽምሽ እውን ክገድፍዎ ይኽእሉ እዮም ኣብ ጉዳዮም ኣነ ኣብ ኩናት ካታእቱ ኤርትራ ይደልን እያ ኣብዚ እዋን እዚ ግን ንኣብይ ኣሕመድ ክድሕነሉ ዝኽእል መንገዲ ኤርትራ ክትፈጥር የብላን ክጠፍኣሉ ዝኽእል መንገዲ ግን ከተቀላጥፍ ትኽእል እያ እሱ ድማ ወታደራዊ ስጉምቲ ከይገበርካ ካልኦት ከጥፍዎ ዝደልዩ ስለ ዘለው ንዓታቶም ጥራይ ካብ ደገ ትኸፍተሎም ናይ ቲንክ ኣብዚ መስርሕ እዚ ንሻዕብያ ክንዱ ዝፈልጥ የለን ነቲ ጉዳይ ብኸመይ ይገብሮ ድማ ንሻዕብያ ዝምልከት ይኸውን ምናልባት ናይ መወዳእታ ኣብዚኣ ክንሰግራ ዘይደሊ ነዚኣ ጥራይ ሪኢና ክንውድእ ክልወጥ ዘለና ኩሉ መዓልቲ ክልወጥ ዘለና ብሓድሽ ዓመት ኩሉ ግዜስ መበገሲ ናይ ሓድሽ ነገር ሮስ ሓድሽ ዓመት ኩሉ መላእ ህዝቢ ኤርትራ in Cathedral in Katama. It is beautiful and I'm really happy to be here today. Just Merry Christmas. ኣብ ዘለኹም ርሑስ በዓል ቅንያት ክሪስማስ ሓድሽ ዓመት ከምኡ በዓል ልደት ክኾነልኩም እንዳተመነና ምድላውን ሓድሽ ዓመትን ሓድሽ ዓመት ኣብ ኤርትራ ክትርኢ ከለካ ኩሉ ግዜ ደስ ዝብለካ ናይ ብሓቂ ካብ ኤርትራ ዝወፁ ዘሎ ቪድዮታት ኤርሊን ክኹኑ ካልኦት ብምሉኹም ካብ ልቢ ነመስግነኩም ምክንያቱ ፅማት ናይ ዓድና ክንርኢ ናይ ዓድና ፅቡቅ ክንርኢ ብፅቡቅ ተቐዲሑ እቲ ህዝብና ከብዕል ከሎ ክሕጎስ ከሎ በዓላት ከብዕል ከሎ ንዑ ክንርኢና እንደሊ ኣብ ደገ ዘሎ ኩልና ስለንፈልጦ ኣነ ዝያዳ ካብ ኤርትራ ዝመፅእ ቪድዮታት ብፅሞናን ብፅምን ዝፅበ
ካብቲ ዝገብርዎ ዘሎ ስራሕ ድማ ንልኩም ኤርትራና ከመይ ኢሉ ህዝቢ ብዓቕሙ ነቲ ሓድሽ ዓመት ይቕበሎ ከም ዘሎ ብዙሕ ሰብ ድማ ካብ ደገ ዝኣተወ ኣብ ውሽጢ ዘሎ ሰብ እውን መንፈሱ ርግእ ብዝበለ መንገዲ ነዚ ሓድሽ ዓመት ከብዕሉ ንርኢ ኣለና it's a very beautiful thing መንእሰያትና ከምዚ ኢሎም ክንሪኦም ከለና ድማ ኩሉ ግዜ ንሕጎስ ከተማና ከምዚ ኢላ ናይ ክሪስማስ መንፈስ ሒዛ ናይ ሓድሽ ዓመት መንፈስ ሒዛ ክንሪኣ ከለና ድሕሪ ቁርብ ተለይ ድማ ልደት ከብዕሉ እዮም we are very happy ርሑስ ሓድሽ ዓመት ዓመተ ሰላም ዓመተ ቅሳነት ርቃት ምዕባለ ግስጋሴ ዓመተ ደገ ዘሎ ህዝብና ዓዱ ኸይዱ ምስ ህዝቡን ምስ ሃገሩን ዝወሃሃደሉ ዓመት ክገብረልና እናተመንኹ ድማ ናይ ሎሚ ኣርእስቲ ምዛ ጠምቲ ደርፊ ክገድፈኩም እየ ፕሊስ ላይክ ግበሩ ሰፖርት ግበሩ ንኩላቶም ኣብዚ ሼር ዝገበርናዮም ድማ ኣመጉሱልና ሓግዙ ናትኩም ደገፍ ምስቲ ፃዕርና ንወሃህዶ ሰላም ከባቢና ርሑስ ዓመት ይኹነና رهوة حقوس أبقزانا سلام سنيت أبزبانا أسالكو أبسرحنا ناي محبالي بلتقنا يقبرنا عدش حمد نربحنا يقبرنا عدش حمد نربحنا رهوة حقوس ملوطنا فقر سلام كمي كلنا رحوس عمد يقبرنا رهوة حقوس ملوطنا سلام كبابينا رحوس عمد يقبرنا رهوة حقوس ملوطنا فقر السلام كمي كلنا رحوس عمد يقبرنا رهوة حقوس ملوطنا سميت سلام أكبابينا رحوس عمد يقبرنا رحوس عمد يقبرنا رحوس عمد يقبرنا